میں لڳے، پھر مرہم لاوݨ کئی لوڑ نہیں۔ بھاویں نیر ہووے یا دور ہووے، مرشد دی نظر جیڑھا مر ڄائے پیر دے قدماں وچ، جیڑھا مر ڄائے سوہݨے دے قدماں وچ، محشر نوں اٹھاوݨ دی لوڑ نہیں۔ پنجی ایم غنی پور دے استاد ہن جناب حافظ ذوالفقار علی صاحب، کتھیں سݨدے پئے ہوون، تشریف گھن آسن۔ آغاز دعائی تلاوت نال کرینے۔ عثمانی صاحب جیڑھے ویلے پہنچسن، تلاوت کرا ݙتی ویسی۔ اصغر صاحب دی خدمت گزارش ہے کہ اڄ سیٹ کجھ چس نہیں کریندا پیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بسم الله الرحمن الرحيم. ما كان من حرج فيما سبحان اللہ، سبحان اللہ، حیاتی ہوئی۔ اللہ، اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. سبحان اللہ، سبحان اللہ، واہ۔ وكفى بالله سبحان اللہ۔ اللہ۔ وكان الله بكل شيء عليما. آمنت بالله، صدق الله العظيم. کل ذوالفقار علی صاحب اور ہݨ مہماناں دی آمد تک ساݙے، بلکہ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، حضرت علامہ مولانا محمد شفیع صاحب باروی، جناب پیر عبدالغفور صاحب جھنڈے، علماء تشریف گھن آئن۔ میں دل دیاں گہرائیاں نال، بلکہ گہرائیاں توں اڳاں ہی کوئی جاہ ہوندی ہے تاں اتھوں، کیونکہ 70,000 کوٹ آہدن دل دے نال ہوندے، او 70,000 کوٹ دے اندروں سائیں کوں جی آیاں کوں آہدن۔ آپ دے سامݨے پیر صاحب تشریف فرما ہن، علامہ باروی صاحب تشریف فرما ہن، آپ دے نال نال صوفی محمد رمضان صاحب تشریف گھن آئے، انشاءاللہ انہاں دی نعت وی ہوسی۔ صوفی اللہ بچا صاحب صابری، حافظ اللہ بچا صاحب، او وی تشریف فرما ہن۔ تے 2 منٹاں، 3 منٹاں واسطے خان محمد قادری تشریف گھن آندے۔ تے ہݨ جیڑھا ٻال اوکاڑے والا، میں ݙسیندا پیاں، اوندا چاچا ہی نعت خواں ہے، بابا ہی نعت خواں۔ اوں ٻال دا چاچا خان محمد قادری، جیڑھا 4 سال میرے نال وی ہے، ترے مصرعے حضور دی ثنا کریندے، اوندے بعد اڳلا پروگرام۔ یا رسول اللہ، وسلم کریندے ودے ہیں ثنا کریندے ودے ہیں ثنا مصطفیٰ دی، کریندے ودے ہیں ثنا مصطفیٰ دی۔ پسند خدا نوں ادا مصطفیٰ دی، پسند خدا نوں ادا مصطفیٰ دی، کریندے ودے ہیں ثنا۔ نہ کہیں نال شر ہے، نہ کہیں نال جھیڑا، نہ کہیں نال شر ہے، نہ کہیں نال جھیڑا، بُلیندے ودے ہیں رضا مصطفیٰ دی، بُلیندے ودے ہیں رضا مصطفیٰ دی، کریندے ودے ہیں ثنا مصطفیٰ دی۔ پسند خدا نوں ادا مصطفیٰ دی، کریندے ودے ہیں ثنا مصطفیٰ دی۔ توں اڄ جھولی خالی، تصور تاں کر چا۔ توں اڄ جھولی خالی، تصور تاں کر چا۔ زمانے توں اڄ سخا مصطفیٰ دی، زمانے توں اڄ سخا مصطفیٰ ݙیندے ودے ثنا مصطفیٰ دی۔ پسند خدا نوں، پسند خدا نوں ادا مصطفیٰ دی، کریندے ودے ثنا۔ گݨیسن اور بہترین انداز وچ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش فرمیسن۔ اے نعرہ ہک تساں سݨاوݨے، اے پیر نعرہ مریندا۔ نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ جناب حاجی منور۔ الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ سب پڑھو، صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ سوہݨے دی محفل جئیں جئیں سجائی اے، سوہݨے دی محفل جئیں جئیں سجائی اے، اوہ تے عرب دی او سارا سال تھئی۔ سوہݨے دی محفل، او محفل میلاد دی، اساں کیا کریندوں؟ قرآن پڑھدوں، نعتاں سݨیندوں، یا قرآن پڑھدوں، نعتاں سݨیندوں۔ عاشق اکھیندن، او چس ݙاڈھی آئی، سوہݨے دی محفل۔ میݙے پڑھݨ توں پہلے اساں سنی ہیں، حسین ساݙا پیر ہے۔ سنی ہیں، حسین ساݙا پیر ہے۔ اے ساری دنیا حسین دی جاگیر ہے۔ بی بی زہرا دے ڄائے، آپ انہاں نے چسائے، پینگھاں نوریاں جھلایا، جوڑے جنتی چمائے۔ پینگھاں نوریاں جھلایا، جوڑے جنتی چمائے، کیڑھا ودھ کے حسین توں امیر ہے، کیڑھا ودھ کے حسین توں امیر ہے، اے ساری دنیا حسین دی جاگیر ہے۔ اساں سنی ہیں، ہو کے ابو بے نیاز، او منی لیے دے ناں، حد تسبیحاں ڳئیاں بھاویں فرضی نماز۔ حد تسبیحاں ڳئیاں بھاویں فرضی نماز، مونڈھے نانے اتے ٻیٹھا شبیر ہے۔ مونڈھے نانے اتے ٻیٹھا شبیر ہے۔ اے ساری دنیا حسین دی جاگیر ہے۔ اساں سنی ہیں، اساں خادم آل محمد دے۔ اساں خادم آل محمد دے، ساݙی جند تے جان حسین۔ دین امام حسین۔ اے جی پڑھی ناں نماز نمازیاں نے، جیڑھی پڑھی تاں نماز حسین۔ نماز ہے ناز نمازیاں دا، تے نماز دا ناز حسین۔ ہی سجدے بل احیا دا ساجد، اتے بے انداز حسین۔ اے جی پڑھی ناں نماز نمازیاں نے، تے جیڑھی پڑھی تاں نماز حسین۔ نماز ہے ناز نمازیاں دا، تے نماز دا ناز حسین۔ ہی سجدے بل احیا دا ساجد، اتے بے انداز حسین۔ حنفی اسرار نماز والا، آ کھولیا راز حسین۔ جیڑھی لال علی دے سئیں تیں کیتی، اے ایݙی اصلوں کہیں نہ کیتی۔ پہلے چوسی زبان محمد دی، پچھے کھیر بتول دا پیتی۔ پوری کر ݙکھلایو شان، جیویں آیو ازلوں نیتی۔ میرے محکم اٹل ارادے ہن، تیں سردے باز۔ لبنان وچ سایہ، او نہیں سیا توں بھلایا، میرے پیر قرآن چڑھے نیزے تے۔ بھیݨ تفسیر، میری بھیݨ بھرا دے درداں دی، ہاوی عابد دی بھائیوال اے۔ میں 70 ختم قرآن کیتا، ہک 10 دی رات وچال۔ جی ہاں۔ 72 کس ونڄے، کر سنبھال تے جگر سنبھال اے۔ دانش شام دا سفر کیتا، تطہیر دی چادر نال۔ آیا تے شاماں سادات اتے، ہک شام کوں وکھری شام اے۔ ہک شام آئی وچ کربل دے، ݙتا وطن کوں چھوڑ امام اے۔ ݙوجھی شام آئی وچ محملہ دے، تے تھیا شام دا پہلوان اے۔ تریجھی شام شام ونڄ پہنچی، جیکوں آہدن ملکہ شام۔ بڑی اپݨی کہائی، ݙٹھی ویراں دی جدائی، حد صبراں دی یارو، بی بی زینب ݙکھائی، بی بی زینب عجب مشیر اے، بی بی زینب عجب مشیر اے، ساری دنیا حسین دی جاگیر اے۔ اساں سنی حسین ساݙا پیر اے، اساں سنی۔ جݙاں وقت اسلام دے آ ونڄے، ہک اعمال کوں کرݨا پوندے۔ بدر کہا تے، گھر لٹوا تے، ول سانگ تے چڑھݨا پوندے۔ شام ویلے بازار دے لڳی، ہر موڑ تے کھڑݨا پوندے۔ جݙاں دین اسلام بچاوݨ پووی، قرآن کوں پڑھݨا پوندے۔ سوہݨا رب لا یزال، انج کیتا خیال، راہی زہرا دے ڄایاں دا پردہ بحال۔ او راہی زہرا دے ڄایاں دا پردہ بحال۔ بھاویں واقعہ اے خونی تحریر اے، بھاویں واقعہ اے خونی تحریر اے، اے ساری دنیا حسین دی جاگیر اے۔ اساں سنی ہیں حسین ساݙا پیر اے، اے ساری دنیا حسین دی جاگیر اے۔ غبار میں اٹا ہوا، پھر بھی دین کے لیے اکیلا ہے ڈٹا ہوا، یہ کون ہے؟ یہ کون ہے؟ یہ بالیقین حسین ہے، نبی کا نور عین ہے اور زہرا کے دل کا چین ہے۔ اور زمیں بھی دل فگار ہے، فلک بھی شعلہ وار ہے، لباس تار تار ہے، ریش میں غبار ہے، پھر بھی دین کے لیے اکیلا لڑنے کو تیار ہے۔ یہ کون ہے؟ یہ بالیقین حسین ہے، نبی کا نور عین ہے، زہرا کے دل کا چین ہے۔ سبحان اللہ دی آواز اچی کرو۔ نہیں، نہیں، جی اپݨے پیر نال پیار ہووے جی، سبحان اللہ۔ جی اپݨے نبی نال پیار ہووے اتنا سبحان اللہ۔ خدا نال پیار ہووے اتنا سبحان اللہ۔ پہلی پہلی دفعہ میرے دوست آئے ہیں، کم از کم میں پروٹوکول دو، استقبال کرو یار۔ زمیں بھی دل فگار ہے اور فلک بھی شعلہ وار ہے، لباس تار تار ہے، ریش میں غبار ہے، پھر بھی دین کے لیے اکیلا لڑنے کو تیار ہے۔ یہ کون ہے؟ یہ بالیقین حسین ہے، نبی کا نور عین ہے اور زہرا کے دل کا چین ہے۔ تشریف گھن آسن۔ اصل وچ ناتواں تھا، تیرے عشق نے توانا کر دیا۔ اپنا پڑھنا اور ہے، ان کا پڑھانا اور ہے۔ میں تو ناتواں تھا، تیرے عشق نے توانا کر دیا۔ اپنا پڑھنا اور ہے، ان کا پڑھانا اور ہے۔ اور طور اور معراج کے واقعہ سے ملتا ہے سبق، اپنا جانا اور ہے، ان کا بلانا اور ہے۔ تشریف گھن آسن، ملک پاکستان دا عظیم نعت خوان، پیاری آواز، پیارا انداز، جناب حافظ اللہ بچایا صاحب صابری۔ انہاں کول پہلے، میکوں یاد آ ڳئے، میرے استاد محترم قبلہ علامہ خدا بخش ازہر نے کلام لکھیا، تیݙے قدماں اتوں میرا سر صدقے، اے راہی ملک مدینے دا۔ میں بڑی جاہ تے سݨے، 35 سال دی خطابت وچ، کبھی ان کے در، تیرے عشق میں کہاں کہاں سے گزر گئے، کبھی ان کے در، کبھی ان کے در، کبھی در بدر۔ ساݙے نال 53 چک دے جیڑھے خطیب تے امام ہن، جناب مولوی غلام فرید صاحب، سادہ جیہا بندہ، سادہ جیہا مولوی، مولوی سݙیندا ہی کوئی نہیں، پھکی والا مولوی سݙیندا۔ پر جیڑھے نعت پڑھدے تاں چیخاں کڈھا ݙیندے۔ میں چاہندا ترے مصرعے، ترے مصرعے صرف میرے ذوق دی خاطر۔ صوفی اللہ بچایا صاحب۔ قدماں اتوں میرا سر صدقے، اے راہی ملک مدینے دا، اتھاں بھل نہ ونڄیں کجھ عرض کریں، لجپال کوں حال کمینے دا۔ قدماں اتوں میرا سر صدقے، اے راہی ملک مدینے دا، اتھاں بھل نہ ونڄیں۔ آکھیں ترلے کیتم پر تیاری نہ تھئی، ہم چندری ٻڈھوں تاہوں واری نہ آئی۔ سینگا سیج سہائی، میں روزے نبھائی، شالا جیویں گھاٹ مدینے۔ آکھن عرضی ہو اظہر دا ہے، پیا رو رو گزردا ہے۔ رانجھے دے اتے مردا ہے، غمخوار مٹھا غمگین دا، تیݙے قدماں توں۔ میں سن کے دل شاد ہوتا رہے گا۔ خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد ہوتا رہے گا۔ خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد ہوتا رہے گا۔ اللہ اللہ کیے جانے سے ارے اللہ نہ ملے، اللہ اللہ کیے جانے سے ارے اللہ نہ ملے، یہ اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔ اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، یہ اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔ اے وگھے نہ بݨدے جے کروں نہ ہوندا، اے وگھے نہ بݨدے جے کروں نہ ہوندا، کوئی وی روانہ گھروں نہ ہوندا۔ عاشق تے منافق دی پرکھ نہ تھیندی، جے مدینہ کعبے دے پروں نہ ہوندا۔ فقیر نہ آئے، صداقت چلے، تم خوش رہو، ہم دعا۔ جشن عید میلاد النبی، حضرت موسیٰ پاک شہید، صدر الدین ملتانی، شوکت حسین جیلانی، تجمل حسین جیلانی۔ حق، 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 حق۔ اللہ اکبر۔ بس دیوانی محفل ہوئے۔ پیر سئیں مزہ اے بݨیا پئے کہ کونے کونے دے لوگ آئے، ٻولے وکھرے وکھرے۔ اے ہݨ جیڑھے اے لائن ملدی پئی، اے بورے والے توں، بورے والے توں گولڈن روڈ ونڄو تے ہک اڈا آندے امیر روڈ۔ اتھوں قافلہ آیا، ویگن گھن کے سارے دوست، کوئی لائن روڈ، کوئی وت والا، کوئی چیز، کوئی تختہ پخت والا ہی دے۔ جیڑھی ٻولی ٻولیندن، ڳالھ ہک یار دی کریندن۔ بس ہے، ٻولی جیڑھی وجہ ٻولیندن، ڳالھ ہک یار دی کریندن۔ بڑا سوکھ ہوئے، میں جو ہے کہ کوئی نہ۔ ایویں سبحان اللہ، ایویں آکھسو۔ جوش ہوئے، خروش ہوئے۔ مزہ ہوئے۔ اور دعا یہ کرو کہ قیامت تک ایویں دیکھو۔ ایویں نعرہ ہوئے نا، نعرہ رسالت۔ اڳوں حضور ہوون تے پچھوں اساں، اساں ایویں بنے ودے۔ بنے ودے۔ تے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ عرض کیتی، یا رسول اللہ، قیامت والے ݙینہہ میرا مقام کتھے ہوسی؟ تے سرکار فرمایا، نیکیاں آکھن نماز دا روزہ، تے کیا کیتی ودے؟ عرض کیتی، یا رسول اللہ، تہاݙے نال پیار کرینداں، تہاݙے اللہ نال پیار کرینداں۔ نبی سئیں کیا فرمایا؟ پیار نال کجھ نہیں ملدا۔ سرکار فرمایا، جنہاں نال پیار کرے نے، قیامت والے ݙینہہ انہاں دے رلے تے ودا ہوسی۔ سنی بݨو، تے کوئی سنی نہ بݨو۔ محبت بے اندازہ سرکار نال کرو۔ خدا دی قسم، جنہاں حضور دی محبت کیتی، تس تاریخ چا کے پڑھو، علماء کول پچھو، وقت دے چرواہے جیڑھے اٹھ تے ٻکریاں چریندے ہن، ول امت دے امام بݨ ٻیٹھے۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مسجد نمرہ خطبہ ݙیوݨ واسطے حج تے ٻیٹھے، ڈھٹھے تلے آ پئے۔ میں پچھیا، حضور کیا تھی ڳیا؟ فرمایا، میکوں جاہلیت دا زمانہ یاد ہے، ایہا جا ہئی، میں اٹھ ودا چریندا ہم۔ ساݙا ہک رتے رنگ دا اٹھ گم تھی ڳیا۔ میں بڑا تلاش کیتا، اٹھ نہ ملیا۔ عربیاں کوں رتے رنگ دا اٹھ تاں بڑا پیارا ہوندے۔ میرا بابا خطاب آیا، اوں ڳولیا نہ لبھیا، ول اوں میکوں چا ڈھہایا، ابے، تے میکوں مار مار کے آکھے، عمر، توں تاں جانوراں دے قابل ہی کائنی، توں تاں جانوراں دے لائق ہی کائنی، توں تاں ڈھانڈے چراوݨ دے لائق ہی کائنی۔ اڄ خطبہ ݙیوݨ ٻیٹھاں، لکھاں لکھاں بندے میری تقریر سݨݨ واسطے بے تاب ہن۔ میں کہ واہ مصطفیٰ، میکوں پیو آہدا توں ڈھانڈیاں دے قابل نہیں، تے امت دا امام ان کے جو غلام ہو گئے۔ ڳالھ سݨو یار، اتو ملنگی دی کوئی گارنٹی کائنی، منصور دی سرنگی دی کوئی گارنٹی کائنی، نصیبو ننگی دی کوئی گارنٹی کائنی، محمد دی نعت the guarantee ہے۔ سارے محبت نال پڑھنا۔ ان کے جو غلام ہو گئے، ان کے جو، جوش نال آواز آوے پچھاں تئیں، ان کے جو غلام ہو گئے، ارے ان کے جو غلام، ارے ان کے جو غلام ہو گئے، وہ وقت کے امام ہو گئے، وہ وقت کے امام ہو گئے۔ ان کے جو غلام ہو گئے، ان کے جو، ان کے جو غلام ہو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ پیر سید غلام محی الدین صاحب گیلانی، پیر سید غوث محی الدین صاحب گیلانی۔ ان کے جو غلام ہو گئے، ارے ان کے جو غلام ہو گئے، وہ وقت کے امام ہو گئے، وہ وقت کے، وہ وقت کے۔ محبت بھرے شعر تشریف گھن آندن صوفی اللہ بچائے صاحب صابری۔ بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے اچھی آواز نال اللہم صل۔ سوہݨے نبی دی ذات تے درود و سلام دا نذرانہ پیش کرو۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ نہایت ہی واجب الاحترام، واجب التعظیم سادات کرام، علماء کرام، خصوص بالخصوص پیر طریقت رہبر شریعت قبلہ سید پیر زاہد حسین شاہ صاحب گیلانی دامت برکاتہم العالیہ، عرس مبارک دی محفل ہے، جتنے دور دراز دے دوست احباب اس سوہݨی بابرکت محفل دے اندر تشریف گھن آئے ہو، ہک ہک قدم دے بدلے عرس والے صاحب محفل دا صدقہ اللہ سارے دے دلی مقاصد پورے فرماوے۔ آمین۔ مختصر جئی حاضری، آپ دے قدماں تے ہتھ رکھ کے آپ دے حکم نال حاضر تھینا، آپ مہربانی فرمیندن، دعا فرمیسن، اللہ میری حاضری قبول فرمیسی۔ محبت نال درود شریف پڑھ لو سارے۔ خزینے کیا فائدہ؟ چکے رات جیڑھی یار آکھے، جدوں سال مہینے کیا فائدہ؟ دل ظفر اہل بیت دا بغض ہووے، او ونڄو شہر مدینے کیا فائدہ؟ دل ظفر اہل بیت دا بغض ہووے، او ونڄو شہر مدینے کیا فائدہ؟ نہ دنیا دی شاہی ودا مل خدا توں، نہ دنیا دی شاہی ودا منگ خدا توں۔ محفل ٻہہ کے منگو کیا؟ مدینے